أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. ضرور آیا آدمی اتے ایک ویلا زمانے وچوں نہیں سی کچھ چیز بھوگ پان دی. إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا. اساں بنایا آدمی ایک بوند رلی ملی تو ازمانے اوسنو تاں کر دیتا ہے اساں اوسنو سننے والا تے سجاکھا. إِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا. اساں دسیا ہے انہوں را پامے شکر گزار بنے تے پامے ناشکرا. إِنَّا أَعْتَدْنَا لِلْكَافِرِينَ سَلَاسِلَ وَأَغْلَالًا وَسَعِيرًا. اساں تیار کیتے نے بیمانہ لی زنجیر تے توک پڑک دی اگ. ان الابرار يشربون من كاس كان مزاجها كافورا. نیک لوگ ضرور پین گے پیالہ شراب دا جس وچ رلا ہے کافور دا. عین یشرب بها عباد الله يفجرونها تفجيرا. کافور ایک چشمہ ہے جس تو پیندے نے بندے اللہ دے بگاندے نے اس دے نالے بھی بنا کے. یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا. پوری کردے نے سکھنا تے ڈردے نے اس دنوں جس دی آفت پھیل جائے گی. وطعمون الطعام على حبه مسکینا ویتیما واسیرا. تے کھوالدے نے روٹی سمیت اودی چاہ دے بھکھے تے یتیم تے قیدی نو. انما نطعمکم لوجه اللہ لا نريد منکم جزاء ولا شکورا. اسی کھوالنے ہیں تساں نو نرا اللہ دے منہ نو اسی نہیں چاہندے تاہتوں کچھ بدلا تے نہ احسان مننا. إِنَّا نَخَافُ مِن رَبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيرًا. اسی ڈرنے اپنے رب تو ایک تریوڑی چڑھن والے نہایت سختی دے لمبے دنوں. فَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ وَلَقَّاهُمْ نَضْرَةً وَسُرُورًا. پھر بچا لے گا انہوں اللہ اس دن دی بریائیوں تے ملا دے گا انہوں لہلہانا تے خوشی. وزاهم بما صبروا جنة وحريرا. تے بدلہ دتا انہاں نوں انہاں دے سہندیاں رہنے دے سبباں بہشت تے ریشمی پوشاک. متکئین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہریرا. تکیہ لگائے بیٹھے نے اتھے تختاں اتھے نہ ویکھدے نے اتھے توپ تے نہ ٹھار. وَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا. تے چکریاں نے اونا اتے جنت دیاں چھاواں تے نیمی کر رکھی نے اس دے میویاں دے گچھے لمکا کے. وَطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّن فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ قَوَارِيرًا. لئی پھر دنے انہوں کو پانڈے چاندی دے تے آپ خورے. قاریر من فضت قدروها تقدیرا. بن رہے نے شیشے شیشے پر چاندی دے جنہوں نے منتر کے بنایا نے پوری منتر. وسقون فیہا کأسا کان مزاجها زنجبیلا. تے پلائے جان گے اسے پیالے شراب دے جس بھی جرا لائے سنڈ دا. عینا فیہا تسمى سلسبیلا. سنڈ ایک چشمہ ہے اتھے جس دا نام لیندے نے سلسبیل. وطوف علیہم ولدان مخلدون اذا رأیتہم حسبتہم لؤلؤا منثورا.
ਤੇ ਫੇਰੇ ਪਾਉਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਇਉਂ ਖਾਦਮ ਲੜਕੇ, ਸਦਾ ਲੜਕੇ ਹੀ ਰਹਿਣ ਵਾਲੇ, ਜਦੋਂ ਤੂੰ ਵੇਖੇ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਜਾਣੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੋਤੀ ਖਿਲਰੇ ਹੋਏ। وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا تے جِدھر ویکھے توں اوتھے تاں ویکھے نعمت تے بادشاہی بڑی۔ عَلِيَهُمْ ثِيَابُ سُنْدُسٍ خُضْرٌ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِنْ فِضَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا ਉਤਨੀ ਪੁਸ਼ਾਕ ਉਹਨਾਂ ਦੀ ਕੱਪੜੇ ਨੇ ਮਹੀਨ ਰੇਸ਼ਮੀ, ਹਰੇ ਤੇ ਮੋਟੇ ਰੇਸ਼ਮੀ, ਤੇ ਪਹਿਨਾਏ ਜਾਣਗੇ ਕੜੇ ਚਾਂਦੀ ਦੇ, ਤੇ ਪਿਲਾਏਗਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਰੱਬ ਸ਼ਰਾਬ ਪਾਕੀਜ਼ਾ। ਇਨ ਹਾਜ਼ਾ ਕਾਨ ਲਕੁਮ ਜਜ਼ਾਅਨ ਵਕਾਨ ਸਅਯੁਕੁਮ ਮਸ਼ਕੂਰਾ ਜ਼ਰੂਰ ਇਹ ਹੈ ਤੁਹਾਡਾ ਬਦਲਾ, ਤੇ ਤੁਹਾਡੀ ਕਮਾਈ ਦੀ ਕਦਰ ਜਾਤੀ ਗਈ ਹੈ। نَحْنُ نَزَّلْنَا عَلَيْكَ الْقُرْآنَ تَنزِيلًا حبیب اس آپ اتاریا تیرے اوپر قرآن سہج سہج اتارنا اصبر لحكم ربك ولا تطع منهم آثماً أو كفوراً سو صبر کر اپنے رب دے حکم لئی تے نہ آکھے لگو نہ وچوں کسے پاپی نہ شکرے دے واذكر اسم ربك بكرة وأصيلاً ਤੇ ਯਾਦ ਕਰ ਨਾਮ ਆਪਣੇ ਰੱਬ ਦਾ ਸਵੇਰੇ ਤੇ ਲੋਡੇ ਵੇਲੇ। ਵੱਲੈਲ ਫਸਜੁਦ ਲਹੂ ਵਸਬਹੁ ਲੈਲਨ ਤਵੀਲਾ ਤੇ ਕੁਝ ਰਾਤ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰ ਉਹਦੇ ਅੱਗੇ ਤੇ ਪਾਕੀ ਬੋਲੋ ਉਸ ਦੀ ਬੜੀ ਰਾਤ ਤੱਕ। ਇਨਹਾਉਲਾ ਯੁਹਿਬੂਨ ਅਲਾਜਲਤ ਵਯਦਰੂਨ ਵਰਾਹੁਮ ਯੌਮਨ ਸਕੀਲਾ ਇਹ ਲੋਕ ਜ਼ਰੂਰ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਛੇਤੀ ਹਾਸਲ ਹੋਣ ਵਾਲੀ ਨੂੰ, ਯਾਨੀ ਦੁਨੀਆ ਨੂੰ, ਤੇ ਸੁੱਟ ਛੱਡਦੇ ਨੇ ਆਪਣੇ ਮਗਰ ਪਿੱਛੇ ਭਾਰੇ ਦਿਨ ਨੂੰ। ਨਹੁ ਖਲਕਨਾਹੁਮ ਵਸ਼ਦਦਨਾ ਅਸਰਹੁਮ ਵਇਦਾ ਸ਼ਿਅਨਾ ਬਦਲਨਾ ਅਮਸਾਲਹੁਮ ਤਬਦੀਲਾ ਅਸਾਂ ਪੈਦਾ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਮਜ਼ਬੂਤ ਬੱਧੀਏ ਉਹਨਾਂ ਦੇ ਜੋੜਾਂ ਦੀ ਗਿਰਾਬੰਦੀ, ਤੇ ਜਦ ਅਸੀਂ ਚਾਹੀਏ ਬਦਲ ਜਾਵੀਏ ਇਹਨਾਂ ਜੇ ਲੋਕ ਵਟਾ ਕੇ। ਇਨ ਹਾਜ਼ੀ ਤਜ਼ਕਿਰਾ ਫਮਨ ਸ਼ਾ ਅਤਖਜ਼ ਇਲਾ ਰਬਹੀ ਸਬੀਲਾ ਇਹ ਜ਼ਰੂਰ ਇੱਕ ਨਸੀਹਤ ਹੈ, ਫਿਰ ਜਿਹੜਾ ਚਾਹੇ ਬਣਾ ਲੈ ਆਪਣੇ ਰੱਬ ਵੱਲ ਰਾਹ। ਵਾ ਤਸ਼ਾਉਨ ਇਲਾ ਅਨ ਯਸ਼ਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਕਾਨ ਅਲੀਮਨ ਹਕੀਮਾ ਤੇ ਤੁਸੀਂ ਨਾ ਚਾਹੋਗੇ ਬਿਨ ਚਾਹਣੇ ਅੱਲਾ ਦੇ, ਅੱਲਾ ਜ਼ਰੂਰ ਜਾਣੂ ਹੈ ਹਕਮਤ ਵਾਲਾ। ਯੁਖਿਲੁ ਮਨ ਯਸ਼ਾਉ ਫੀ ਰਹਿਮਤਿਹ ਵਜ਼ਾਲਿਮੀਨ ਅਅਦ ਲਹੁਮ ਅਜ਼ਾਬਨ ਅਲੀਮਾ ਵਾਲੇ ਜਿਸ ਨੂੰ ਚਾਹੇ ਆਪਣੀ ਮਿਹਰ ਵਿੱਚ, ਤੇ ਜੋ ਜ਼ਾਲਮ ਨੇ ਤਿਆਰ ਕੀਤੀ ਸੀ ਉਹਨਾਂ ਲਈ ਦੁੱਖ ਦੀ ਮਾਰ।